امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تو بعد سر نیزے دی نوک تے چڑھایا گیا، یزیدیاں نے نعرے مارے حسین قتل ہو گئے، بچے ذبح کر دیتے نے، گھر لٹ گیا وے، سوائے ایک بیٹا حضرت امام زین العابدین بیمار سجاد، انہاں تو علاوہ کوئی مرد باقی نہیں بچیا، عورتاں نوں قیدی بنا دیتا گیا وے، یزیدی خوش نے کہ حسین نوں شکست ہوئیے، یزید نوں فتح ہوئیے، ہاں ہاں حسین ہار گیا وے، یزید جیت گیا وے، امام علی مقام ہے امام حسین دے شہزادے حضرت امام زین العابدین نے فرمایا، بےمانو جھوٹ پہ بول دیو، ہر دا ہووے جدا سر جھک جائے لیٹ جائے، تکو نا تواڈے سر ہون بھی نیویں نے، میرے بابے دا تے سر نیزے تے چڑھیا ہویا ہے، دیکھ لو یہ سر کٹ گیا ہے لیکن جھکا نہیں، یزید کے سامنے یہ جھکا نہیں ہے، پھر مرے تم ہو ہارے تم ہو، حسین تو کل بھی جیتا تھا، حسین آج بھی جیتا ہوا، حسین علی کام نہیں کرنے جی، اور حسین کو شہید کرتے وقت تک یزیدیوں کے لشکر میں بھی اذانیں ہوتی رہی اور جماعت ہوتی رہی ادھر حسین کے بھی، ہاں جی، بلکہ بعض انہوں نے تو یہاں تک لکھا ہے واللہ عالم جھوٹ ہے یا سچ ہے، انہوں نے کہا کہ حسین اب جلدی کرو معاملہ کلیئر کرو، ہاں یا بیعت کرو نہیں تو جنگ کرو، ہم نے آپ کو قتل کرنا ہے، مار کے اس کے بعد ہم نے نماز بھی پڑھنی ہے، ہاں نماز لیٹ ہو رہی ہے ہماری، ہم نے نماز بھی پڑھنی ہے، حسین مسکرا دیے، افسوس تمہاری نماز پر، مجھے ہی قتل کر کے نماز میں کھڑے ہو کر مجھ پر اور میرے نانے پر درود بھی پڑھو گے، کیا تمہاری نماز ہے، کیا تمہارا ذوق اور کیا تمہارا دین ہے، درود پڑھا کہ نہیں حسین پر، محمد وال محمد پڑھا کہ نہیں پڑھا، قیامت تک دنیا پڑھ، مجھے بتائیں ان کی کیا نمازیں ہوں گی یار، جس کو ابھی قتل کیا ہے اور دس منٹ کے بعد اس پر درود بھی پڑھ رہے ہیں، یہ ہمارے امیان کے بھی بعض لوگوں کی حالت یہی ہوتی ہے، مٹی میں مل گئے ارادے یزید کے، لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا، جبر جو ہوتا ہے وہ وقتی طور پر غالب آ بھی جائے نا تو جبر مٹ جاتا ہے، حق جو ہوتا ہے وہ وقتی طور پر مٹا دیا جائے، دبا دیا جائے، مار دیا جائے تو بھی کوئی بات نہیں، حق حق ہی رہتا ہے، حق مٹ نہیں سکتا، جی یہ گھرانہ دیکھا، افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا، تکو نا یہ تو خیبان تو چودری آئے نا، ساڑھے پینڈ تو باورہ شریف تو چودری آیا یارا، انہیں نہیں بھی تو کوئی سننی نا، ہاں جی، افضل ہے کل جہاں سے گھرانا حسین کا، نبیوں کا تاجدار اے نانا حسین کا، پل دو پل تھی حکومت یزید کی، صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا، مٹی میں مل گئے ارادے یزید کے، لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا، دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے، مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، ارے کلمے کے بھی پہچان حسین ابن علی ہے،
کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے گھرانا کون سا ہے سیدہ فاطمہ نبی پاک دے جگر دا ٹکڑا حسنین کریمین دی اماں دروازے تے منگن والا فقیر آیا خادمہ نو کیا پتا کر گھر وچ کوئی ہے چان ماریا کچھ نہ ملیا خادمہ نے کیا بی بی کچھ بھی نہیں فرما پھر دیکھ حضور کچھ بھی نہیں تیجی واری تک یا کچھ بھی نہیں سیدہ فاطمہ نے کیا او تک ایک نکر وچ میرا دوپٹا پہ ہے جا انہوں بازار وچ بیچ دے کچھ لے کے آ میرے دروازے تو فقیر خالی نہیں جانا چاہیے اللہ اللہ اب سنیے جی اب سنیے سینے کو جلا بخشیے گا خادمہ نے چادر وی سیدہ پاک دے دوپٹے نو بدا تے آپ نے اے وی دسیا کہ فلاں بازار وی یہودی دی دکان ہے اودے کول لے جا اے میرا دوپٹا اونوں دے دے اونوں کہہ دے بدلے جو یا کوئی چیز دے دے دروازے تے منگتا ہے او گھر دی خادمہ لے کے گئی یہودی نو کیا مینو نبی دی بیٹی نے بھیجی ہے سیدہ فاطمہ نے بھیجی ہے میں اُنہ دا دوپٹا لے کے آئیاں او پوٹلی یہودی دے سامنے رکھی اجے کھلی نہیں آئے آئے او جس چادر نو ویک کے سورج تے چاننا نکلن یہودی نے اجے تکی نہیں بس چادر اتو بندے وچ دوپٹے جدو سامنے رکھیا گیا تے کہندے آن والی بی بی لا الہ الا اللہ محمد رسول اللہ میں سیدہ فاطمہ دے دوپٹے نو اجے ویکھیا نہیں میں نو کلمہ نصیب ہو گیا ہے جا نبی دی دینو میرا سلام آکھیں اے میری دکان بھی تو اڈیے مال بھی تو اڈے میں بھی تو اڈا ہو گیا ہے لے جاؤ افضل ہے کل جہاں سے گھرانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا پل دو پل تھی حکومت یزید کی صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا تاریخ وچوں دے کہ حضرت امام پاک دا کٹیا ہویا سر ابن زیاد دربار وچ پیش کیتا گیا ظالم خوشے ایک تش وچ مجمع دان وچ امام علی مقام امام حسین دے سر مبارک نو سامنے رکھ کے بے ایمان دے ہاتھ وچ چھوٹی جی چھڑی اے لکڑے حسین دیاں لباں تے مار دے اور کہندے حسین اگر انہ لباں وچوں انہ اٹھا وچوں ایک واری کہہ دیندہ یزید حق کے اے تیرا حال نہ ہوندہ گردن نہ کٹی جاندی بچے زبانہ ہوندے میرے ویرو جدو ابن زیاد اے عمل تے شرارت ویکی درباریاں وچوں مجلس وچ بین والیاں وچوں ایک بڑھا جیا سیابی کھڑا ہو گیا انہیں کیا ہو بیمان میں کم دو ہاں میری جرت نہیں پر میں تینوں خبردار پیا کرنے ہاتھ روک لے قسمیں پیدا کرنے والے دی انہا ہوتھانو میں رسول اللہ نو کئی واری چمدیاں ویکھیا وے جنہ لبانو نبی پیار کرے جنہ ہوتھانو رسول اللہ چمدے رہنے تو نہ تے چھڑی پیا مارنے
अगो बेईमान कहंदा है अगर तू बुढ़ा ना होवेया तेरे चिट्टियां वाला दा ख्याल ना होवेया मैं तेनू भी कतल करा देवीया। फरमाया अफसोस मेरे बुढ़े होण दा ते तेनू ख्याल आ गया पर उना दा ख्याल नहीं कीता जिन्हां दियां रगां विच रसूलुल्लाह दा खून पिया दौड़दा है जिन्हां दे मुतअल्लिक अल्लाह रहमान पिया कहंदा है कुल असअलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुरबा।